قربان شی. ساعت چنده؟ یعنی هر چی بدی هم باشه نمی‌شه بگیم همه رو خدا. آدم، آدم. بعد ما می‌گیم بزرگستان. اونم اونجوری.